یو دا اللہ پلارا کی خرچ کئی اللہ فرمائی دا تجارت تاوانی تجارت نرے دا گھٹ تجارت تے حدیث مبارک وری خواہ کاری دا قرآن ستاسو بچوتا جزاک اللہ کینا الف با تا سا خی الف با تا سا حضور پاک علیہ السلام فرمائی رب پرد دا قیامت قاری دا قرآن تا دا عرش فصولی کے زیور گئے دا معشومان دی رب دی دا دوی خوشحالی مور و پلار تا نصیب کی ٹھول وائی آمین کلشی یو قرآن ویون کے وفات شی اذا مات حامل القرآن ہر کلچ حامل دا قرآن وفات شی او پا کم علاقہ کے او پا کم ازمکہ کی دا پارا قبر کا نستلیوی دا تمام کائنات پیدا کا ان کے رب العالمین اوحى اللہ الى الارض وحی اکڑی ازمکتا دا دی خبری چی اللہ تأکلی لحمہو ازمکی دا دا حامل دا قرآن بدن بنخری وخ بنخری قالت الہی دازم کورتوی یا الہ العالمین کیف آکل لحمہو سنگ بز حامل قرآن وخ خرما وکلامک فی جوبہ اوستا کلام دد پا سینہ کی چکم زڑلے پا آگی کی دے اللہ قرآن والو تا دمرا قدر ورکڑے دے زمانگ علاقی تا جی سیاسی کنڈیڈیٹ راشی سیب دل تک ڈسپنسری نشتا سیب دل تا اسپتال نشتا خبر ادا دیرا خبر ادا کو گیلم کی گی کنا گیلم کی گی دا جینا کولا لکانو سکول نشتا ڈگویل نشتا ٹوویل نشتا انتظارگاہ نشتا سوکم ورتدانے ہوئی چھ دلتا کہ مدرسہ نشتا جماعت نشتا جماعت مدرسہ شتا وائی کی کاری سے دا قرآن خودلو دا پارا نشتا مطلب میں دا خبر دارے اپنی مدد آپ لگی آئیو اپنی مدد آپ لگی آئیو ستاسوری جامعہ کی دغا مولیان صاحبان اپنی مدد آپ لگی آئی ستاسو بچو تسخی قرآن خی ستاسو بچو تسخی حدیث خی ستاسو بچو تسخی دا قرآن و دا حدیث ترجمہ و تخی راشا ترجمہ و تو ناظرہ ورتو قرآن ورتو حدیث ورتا علماء کرام خی خو رب العالمین بپرد دا قیامت دا دوی مور او پلار تا چکم دے غاڑا کئی اچھے تاسو غاڑا کئی پیجا نہیں دا غاڑا کئی ہے دا ما پر یہ غاڑا کی دا دیما شمانو پا غاڑا کی دا رب العالمین بپرد دا قیامت دا دیما شمانو مور او پلار تا غاڑا کئی او گنٹے اچھے تکڑا شئی دا خیرت پا میدان کی خیرت ہو کئی دا رب العالمین مخیط غیرت او پختو کئی خپل جامعہ خپل جماعت کامیاب و کامران کئی حضور نبی کریم علیہ السلام فرمائی اشراق امتی حملت القرآن و اصحاب اللیل زماد امت بہترین خلق چاچ قرآن خپل کڑے لے او زماد امت بہترین خلق اصحاب اللیل چه دشپی منزون کئی عدیدانو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث مبارک تے الماہر بالقرآن مع السقرة الکرام البررہ بس چسو کو قرآن سر مینہ کئی قرآن سر محبت کئی قرآن وائی دے با پرد دا قیامت چرتوی دے با دا فرشتو سرئی دے با دا انبیاء سرئی دے با دا پاکان خدا
او د اولیاء الله سره. عزیزانو دا یو څو خبرې می ستاسو د حوصله افزایی لپاره او د خپل سعادت مندۍ لپاره وکړي. الله تعالی دې اول ماتا بیا تاسو ته پدې د عمل کولو توفیق او طاقت درکړي. وما علی الا البلاغ المبین.